اڙي گلوڙا، ٻاڪري کي گاهه ڏئي آئين؟ اي هائو، اي ٻاڪري تان گاهه ڏئي آيس. اي پر سيٺ، اي تو اجو ڪلهه فقير ڏي وين، اي او ڪڄاڙو چين. فقير زبا پڙ ڪڍي بيهي رهيو، نه مڃي نه مڃي. اي پو، اي ڪڄاڙو چين. پو مين مين ڪري منٿون ڪري سرچايم فقير کي. اي پر پرتو ته سهي نه، اي اڃا ڪاوڙ ۾ آهي. هائو هائو. اي تاويت ڏنئي، اي ڪا پڙهائي ڪندو، اي اي ڪونه ٻڌئي. تاويت ڪين نه ڏنئي. اي ته پو؟ گلڙا، روبڪاري واري پڙهائي ڪندو. اڙي. اڙي ڪو ٿو ڪرين. اي سيٺ، اي اڙي ان لاء ڪيم، اي پڙهائي آهي نه، اي ٿوري اونجي آهي. اهو وري ڪيئن گلوڙا؟ اي سيٺ، اي ان پڙهائي منجهه اي فقير جوش ۾ اچي اي پٺي وارا ڌڪ به هڻئي ٿو. اي گلوڙا، صحيح پيو چوين ڪا ڪوڙ پيو هڻين؟ اي الله سون، اي آئون ڪي ڪوڙ پيو ڳالهايان سيٺ؟ او گلوڙا، يار پو موهه منجهه ڌڪ سهڻ جي طاقت ڪينهي. اي سيٺ، اي ڪنهن ڪنهن مهل ته اي صفا بتال جو اي گوگو ڏئي چڙهيو پيو وڃي. يار گلوڙا، پو موهه ۾ سٽ سهڻ جي طاقت ڪينهي. اي پر سيٺ، اي ڪم به انهي ڦيڻي سين اي سگهو ٿيندئي. يار پو ڪيئن ٿيندو، تون کڻي سڻاء. اي سيٺ، اي انهي ڪنا بچڻ لاء اي هيڪي اٽڪل آهي، اي او توکي ڪرڻي پوندي. او وري ڪهڙي آهي، جلدي سڻاء، جلدي سڻاء. اي فقير جي منهن تان اي جي نذرانو پهرين خاصو رکندين ني، اي ته پوء مڙئي اي هٿ هلڪو رکندئي سيٺ. پوء مڙئي ائين کڻي ڪنداسين، ٻيو ڪجاڙو ڪيون. اي سيٺ، اي هريان ڀريان اي هيانء لاٿ مٿج. چڱو چڱو، انهيء ڳالهه کي ڏسبو. تون اندر هلي ماڻهوء کي وکر ڏي، هل. اي ماڻهوء تي هل هل، بحث نه ڪر، هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.